بھرے نہیں، ہیلمٹ میرے چوری چائی وینا۔ نہیں، نہیں، چوری چائی وینے تے کمال کرنا، میں ویڑے دے وچ آ کے توں ظلم کیتی کھڑا۔ اے چھوڑ نا یار، چھوڑ نا۔ کمال کرنا، چور ہے یار، اللہ دے۔ یار میں کوئی اتھے ٻہہ نا۔ تیری میں طبیعت بݨائی نا توں۔ کمال، آرام نال ٻیٹھا رہنا۔ یار، چھڈ۔ آرام نال ٻیٹھا رہنا، تیرا طبیعت۔ غلطی ہو ڳئی یار۔ غلطی میں تیری سدھرے نا، میری لڑی نکال سٹی ہر بار۔ اللہ دے بندے، اور کیا؟ ایسے بھائی، ایسے کرسی تے بات ہے، کرسی تے مار بھائی، بھائی، کیڑھی ڳل ہے؟ کمال کرے نا بھائی توں۔ اللہ دے نیک بندے آ۔ بڑا توں نیک ہے۔ آرام نال مار، مار میاں۔ ایتھے ٻیٹھا رہو سکون نال۔ پچھے نہ آرام کر۔ ٻیٹھا رہو۔ ہیلمٹ لکائی نا توں۔ کمال ہے بھائی۔ السلام علیکم خان صاحب۔ وعلیکم السلام۔ مہر صاحب، کیا حال ہے جی؟ جناب، کیا حال ہے ظفر سائیں؟ خیر ہے، طبیعت ٹھیک ہے؟ کیویں ہوکدا ودا ہے؟ سائیں، ساݙے وݙیرے ہو، میرے گھر وڑ آیا چور۔ اچھا۔ ہور تاں لدھی کاشا نہیں سوں سنبھالی ہوئی ہر شے۔ ہیلمٹ میرے چا کے ویندا پیا ہئی۔ مڑ؟ اونوں میں ٻنھ آیا۔ کتھے؟ سائیں، گھر دے نال کرسی میری پئی ہے، ٻدھا ہے، پیراں دی روون چھک کے پیر ٻنھ کے لڳایا۔ ہتھ؟ ہتھ یار میں کون لڳے۔ مڑ او تے چھوڑ تے ول ویسی یار۔ ہوندے کون ہے نو تساں؟ چھوڑ کے ول ویسی۔ او کون ہے پیا؟ چور کون ہے؟ یار ڳل ہے مہر جی، میں پاولی ہاں تے جیڑھا چور ہے۔ تئیں تاں میں ڄاݨدا جو ہوئے ہو۔ او میرا برادری دا ہے، میں پاولی ہاں تے او ہی پاولی ہے۔ اچھا۔ جے اے ڳل میری سمجھ چ نہیں آئی نا، تے آئی اوندے چ کوئی نہیں ہووݨی۔ ہو سکدا ہے آ ڳئی ہووے۔ نہیں، آپ ویکھ وی دن کرینے آں۔ آؤ۔ چلو ٹھیک ہے۔ ایہو چور ہے۔ ہاں، ویکھ لو، ٻیٹھا نہیں۔ سچی ڳل کیتی، پاولی، پاولی ہوندے نہیں موڑے۔ ویکھ لو، اونجے ٻیٹھا ہے۔ اوئے، توں چوری کیتی نا تے کروں۔ او ٻولیندا کیوں نہیں ہو؟ سپ لڑ ڳئے چوری کر تے۔ میرے علاقے تے چوری۔ چھٹیساں تیرے منہ دے اتے امسی ہک۔ چول جہان دی نہیں ہوندا تاں۔ انجم لشاری دے دیا علاقے دے وچ چوری کریندا ودا ہے۔ چھوڑ اینوں، میں تھانے دیندا۔ غلطی ہو ڳئی ہے۔ کل تاں دیا کائی بنا ہور چھڑیندو یا توں اتھوں۔ اے نال باگڑیاں نوں تھانے پڑھاؤ۔ اے لو، اے ہݨ تساں ڄاݨو تہاݙا کم ڄاݨو۔ میں آنا ہݨے، ہݨے آ ویکھ، مندا ویندا نہیں پیا۔ چل لاواں تھانے۔ یار۔